صلوات میرے لا الہ الا اللہ بھی علاج گاہ ہے مجلس حسین، جتنے بیمار ہیں صحت یابی کی خاطر بھی صلوات میرے پہ۔ نعرہ تکبیر، ماشاءاللہ خالق کائنات نام بلند علی کا بھی خالق یک زبانوں کے تئید فرما دیو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، بولو نعرہ حیدری، یک زبانوں کے ہاتھ چاہ کے بولو حیدری، حسینیت، یزیدیت، قاتلان حسین دلانت، آپ سیدہ دادی دکھانا جن دلانت، مل کے بواز بلند صلوات پڑھا۔ واجب الاحترام صلاۃ المؤمنین سنی شیعہ صاحبان کی اجازت سے میں ذکر پاک شروع کر رہا ہوں۔ بسم اللہ، پھر بھی صلوات دعات مقدسہ سے اونچی آواز نام پڑھا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ الحمدللہ الذی نبرا قلوبنا بمصائب الحسین، صلوات سید العرب والجم مکی المدنی کی لفی شانہ، وما ارسلناک الا رحمۃ للعالمین، صلوات صاحب اسمہ مرحوم منقوشن فی اللوح والقلم، احمد المصطفیٰ، مل کے صلوات اما قال فقط قال اللہ تعالی فی کتابہ المجید، بسم اللہ الرحمن الرحیم، یوم ندعو کل اناس بإمامہم، الصلوات سب سے پہلے دعا ہے کریم اللہ تمام معاملات فرش اللہ کے خدایا قبول و منظور فرماوے۔ جتنے قدم چل کے دور رفیق تو رات اس وقت آئے بیٹھے، دلی دعا ہے وارث زمان امام، قدم قدم تے بڑے کبیرہ صغیرہ گناہ معاف فرماوے۔ تسی وسو امام حسین بادشاہ کو کسی کا محتاج نہ، جڑا بھی نہیں آپ دیا شاید دنیا نظر جس کو بڑی کی بارگاہ ہوگی، ورنہ میرے ایمان اور عقیدے کے مطابق کہ جو بڑی بارگاہ کو نہیں جتنے منظور جا کے اسی ہو کے دیکھ لو ایتھی منظور۔ بہت بڑی دعا مانگنے
بیٹھے ہو کھلوتے ہو جتنے دیر تک آواز آ گیا آمین آخنا میرے مالک جتنے آئے بیٹھے نہیں انہوں نے اتنی دیر تک موت نہ نہیں جتنی دیر نہیں 14 دی چوکھٹ کا سلام نہ ہو جائے کوئی انتہائی واجب الاحترام صداقت و مومنین سنی شیعہ صاحبان اس دنیا پہ جو بھی آیا اس ایک دن جانا ضروری ہے بس بہت پیارا پیغام میسیج ہے جناب تک پہنچانے دن پر رات دیا ڈیوٹیاں مالک سارے دیا ڈیوٹیاں قبول و منظور کروایا بہت پیارا بہت ہے میرا ساتھ دینا ایک لفظ دینا ہے جیڑا بھی آیا ہے جانا اس ضروری جملہ میں پہلا اپنا لگا صدا شاہی یا اللہ دی ہے یا حسین دی باقی رہنا ہے کسی حتیٰ کہ رشتے بھی ختم ہوتے جانے تھے جڑے ہوئے بندے دور میں موت آتی گئی ماں کا رشتہ ختم پیو کا رشتہ ختم مامے کا رشتہ ختم کوئی چاچا انکل آنٹی بھرا کچھ بھی نہیں آتا اور برے کمال کرتی جیل ہمارے مراد ہے کہ موت سب کو پہلے انسان کی آئی ڈی واپس ہے توجہ بھائی انسان کی آئی ڈی واپس اور آئی ڈی میں سمجھا آئی ڈی کارڈ سارے پر ہے اور ترجمہ کی پڑھتا ہے شناختی کارڈ صاف ہو گیا بندے کی شناخت کرنا اجے بھی کچھ چیزیں پر شناخت میں مرد ہے جی میرے لگتے ہیں اتنے اس علاقے بھی انہیں جانا ہے مفتی پور سے انہیں کسی کو نہیں پوچھنا چولی رضا غصہ ہوئے ہے اسے نہیں آگے علی رضا کفن ہوئے ہے جیل مالیو ہون میں چیلے پڑا گا کون کتنے بیٹھے ہیں ایک آسان اور سلیس گفتگو ہوئی مجلس چانا کمال نہیں مجلس کچھ لے جانا کمال اچھا پڑھن کا نام مجلس نہیں ہتھی پہن کا نام مجلس نہیں اب عام و تفہیم کا نام مجلس ہے سنانا مقصد نہیں سمجھانا مقصد ہے ہون سار چاہنا جڑے جوہری کے متلاشی بیٹھے ہو کسی نے اپنا علی رضا نو غسل ہویا کفن ہویا ایکو گل کرن گے میت کو غسل ہویا اوئے ہوئے بولو کسے جناب سمجھ آ رہی شہادت ہویا روح نکلتی گئی شناخت ہی ختم جتنی دیر تک روح ہے میں علی رضا ہاں روح نکلتی گئی میں میت ہو گئی جتنے چینے چچے چودھری صاحب جتنی دیر تک روح ہے ساری شناخت ہے روح کوئی نہیں تے نہ ہی ختم ہے شناخت ہی ختم ہے اول کو لے کے آخر تک میں کسی مقام پہ لے کے جانا چاہتا ثابت ہویا بندے کا نام ہی نہیں رہنا رشتے سے دور دی گل ہے ہر شے ختم کرے گی جیلم والے اگر موت کے بعد کوئی رشتہ باقی رہ جانا ہے تو وہ ایمان کا رشتہ ہے بہت بہتر پوری توجہ کرے جیسے اندر بیٹھے ہوئے اگر کوئی رشتہ باقی رہ جانے وہ ایمان کا رشتہ وہ کیا اسی آخری نہیں خالق کے اوپر اپنی لدیر کتاب وچ ارشاد فرمایا ہے یوم نالو کلا مناسب بے امام ہی آواز قدرت آ رہی ہے میرا بندہ میں مدان ماں شریف تیرا حشر و نشر امام دے پیچھے کر جنہوں دل چ وسا کے لے جانے حشر و نشر ہی دے پیچھے گریبان میرا حاضر ہے جیلم دے چوک خون میرا معافی جے گل غلط ہے جے قرآن دی آیت نہ ہوئے قتل کر دے ٹکڑے کر دے تے جے قرآن دی آیت ہے پھر ضد لے کے نہ اٹھی اللہ پہ آتا ہے میں حشر و نشر کرنے امام پیچھے جنہوں بسا کے لے جانے جنہوں مننے او دے پیچھے اٹھنے
ہوں قرآن کی عظیم اجتماع ہے پورے ورلڈ سے سنی جا رہی ہے مجلس ہوں قرآن کی سماعت کی انہوں میں آخر سے تیار ہو گیا جنہ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دل چ وسایا حضرت ابو بکر پیچھے اٹھنا ہے جنہ حضرت عمر کو وسایا حضرت عمر پیچھے اٹھنا ہے جنہ قریب نہ جنہ دا پیار ہے جنہ یزید تے معاویہ نو پنجواں تے چھواں امام منیا جیل مانیا انہاں یزید تے معاویہ پیچھے اٹھنا ہے ہوے بندہ ساہ لیندا ذکر شبیر وچ بیٹھا ہوئے ایتھے حسین وسدا ہوئے تے اگلے جملے تے مینوں تائید چاہیے جیل مانیا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ واحد اسی شیعہ نے حیدر کرارا جڑے لاؤڈ سپیکر سینے دے ہاتھ مار کے چوکاں وچ ہر پاسے آکھن نوں تیار آ اساں یا علی پیچھے اٹھنے یا علی دے یارا پتراں پیچھے اٹھنے میرا مسلمان بھائی 4 دن کی زندگی کا اٹھنا امام پیچھے امام سوچ کے بنائی کیا بات ہے یار کتنا سونا ماحول ہے میں سب کہوں گا امام سوچ کے بنائی اللہ اکبر جنوں دلی چ وسا کے لے جانے اٹھنا وہ پیچھے 4 دن کی زندگی ہے تنہائی چ بیٹھ کے سوچ جنوں وسائی ہے کیا یہ حشر و نشر چنگا ہوئے گا کیا بات ہے بڑے چنگے جوان لگتے ہیں جڑے ذکر شبیر وچ بولتے ہیں جڑا ماحول معراج ہو جائے گی فضائل دی تسی ایک لفظ سے نہ توجہ کرتے ہیں امام حسین کو واسطہ رکھ کے جڑے فنکار آئے بدور دا پتر کو ورثہ نظام لا سوچ لے ہاں ایک گل ہے متی آخر کے مدان معاشرے سے تبدیل کرنا نہیں جنہوں قبر چ نہ لے جانی اٹھنا وہ پیچھے کیوں ملا تیرے پیو دا بیڑا نہیں وہ اللہ دی بارگاہ ہے اللہ بہت مہربانی سوچ کنیا بیٹھ حشر و نشر امام پیچھے اٹھنا امام پیچھے کہ آج انہوں دینے جی وزائی ہے یہ دینے جی حشر و نشر چنگا ہوئے گا ایتھے دنیا کے آپشن ہے تھے ایتھے جی بھی میلے تبدیل کر سکتے ہیں سوچ لیں کہ آج انہوں وزائی ہے کہ ٹھیک ہے جو نہیں لگا جن نہیں تو بدل لیں جو قبر ہی جنہوں جانی نہ پھر اٹھنا ہوتے پیچھے اور جیل والے جڑا امام کا کام ہے مدان معاشرہ پتہ ہے کی ہے جڑا کھانے کی سفارشی کا کام ہوتا ہے سیدھا کھانے چ سفارشی کا کام ہوتا ہے مثال دے یہ بہت سونے اتنے قدر نہیں ہونی کتنی ہونی ہر بندہ کو مثال اس بات سے دیتی جاتی ہے حقیقت کے قریب لے جاتی ہوں اصلی چاہ گیا دور ہو گیا بڑا بڑا ڈیجیٹل اگے چوتھی پنجویں کا جڑا بچہ ہوتا ہی نا جڑے دور ہی جلدی پڑھنا تو میرے تو پہلے جڑے چیزیں داڑھی والے بیٹھے تھے نا تو چلو بہت پیارا دور گئی اس ویلے جمیٹری کو فون بنائی لائے پہلے تو توجہ کی ہوں جناب بچہ چلتا جاتا ہے تو جناب آئی فون تے آئی پیڈ پتہ نہیں کی آ گئے اس ویلے بلیک بورڈ تے جو میتھ اپلیکیشن آتی تو حاشیہ لاتا ہے ٹیچر سائڈ پہ چھوٹا جہا بھائی وہ جو اتنے لکھے آتا ہے فرض کیا وہ جڑا فرض ہوتا ہے نا وہ ایس میں حقیقت ہوتی ہے جو قریب لے جاتا ہے وہ آسان مثال سے کوئی نہیں نا میرے کو ہے اس واسطے میں مثال دے لگا جیلم کھانے جناب چھوٹ بدی کرتا ہے لڑکا کی نام کھانا نے اپنی چھوٹا ہے کہ میٹنگ کرتی میٹنگ کی جی ساڑھا تے لڑکا ناپ کرتا ہے انہیں سے لے گئی تو اس کو چھڑانے ہوں
اس جملے سے پتہ لگ جانا ہے کتنے کے بندے میرے ساتھ سفر کر رہے ہیں. انہیں میٹنگ کرنی ہے پھر گھر بیٹھ کے ہوں سفارشی کی تو کھڑی ہے جی گھر بولے نا انہوں لے جائیے. انہیں آخر نہیں انہوں نہیں وہ نہیں صحیح انہوں لے جائیے. کیوں انہوں کیوں لے جائیے؟ اور پھر آپس ہی پتہ کی اپنے بندہ وہ لے کے جاؤ جدی تھانے دار کان دھار کے سنتا ہوئے. کیا بات ہے کیا بات ہے. تھانے دار کان دھار کے سنتا اور کھڑون جدے بیان نال تھانے دار کو کرسی دے کوئی ساڈے نال اچھے طریقے نال بولے کوئی ساری عزت کرے ساری گل سنے تے بندہ وہ کھڑو سفارشی جدی تھانے دار رد نہ کرے تو خالی نہ اٹھائے لڑکا آگے لا کے توڑے. اللہ اکبر. بس میں قریب آ گیا کی یہ جیلم کا تھانا چھوٹا جہا کوئی ہوتی بار کے کی کچھ بھی نہیں گل میں کیا کرنا تھی ہیں تگڑے ہو ذرا اوتی بار کا کے کی تھا جڑا ایس ایچ او ہے کیا بشر ہے معصوم ہے نبی ہے امام ہے ساڈے اپنا بشر گناہگار انسان ہے جڑا کوئی معصوم نبی نہیں. نکا جا تھانے نکا جا ایس ایچ او پہ لڑکا عام جے کیس حدیقت تے تو بڑا سوچ سمجھ کے کریکٹر کا صاف ایک سفید پوش شریف النفس انسان سفارشی لے کے جانا ہے اللہ ہو اللہ کی بارگاہ ہن امام سفارشی ہو لے کے جانی جدے دامن وچ نہ شراب دی چھٹ ہوے. کیا بات ہے ان ہاتھاں دی خیر ہوے. نہ بت پرستی دا سجدہ ہوے نہ شرک دا دھبا ہوے جڑے اجے جو اس بڑے والے میرے نال بول سکے نہ منافقت دی بو ہوے. انہاں گلاں تو صاف ہوے گا اوتھے مہربانی جڑے اندر بیٹھ کے کبھی اوتھے کام آوے گا. کوئی بریک یا اشارہ ہے بریک سمجھ گئے مجھے آگے نا مشیناں تو زیادہ بریک ہو کر آپ موٹا ہوتا ہے. امام حسین دے منن والے بریک ہوندے اور پنڈاں میں کمی سان امام حسین دی سب اللہ داخل ہوئے کوئی آ کے قبلہ صاحب پانی نے آخر لے لو قبلہ صاحب رسول میں کیا لے لو قبلہ صاحب کھانے لے لو قبلہ صاحب چاہ لے لو قبلہ صاحب حاضر قبلہ صاحب حاضر وہ تو بانگ ملی نا نال ہی ایک نام علی بیٹھے ہیں اور والے نے قبلہ کہڑے پاس ہے انہوں نے آخر جی ہلے تک کہ تسی آپ ہی آئے. انہیں آخیا یہ ساڈے وچوں نہیں یہ بہت تو امام حسین سے منن والے بہت لطیف اور باریک ہوتے ہیں. ایک باریک جہا اشارہ ہے جہاں والے سچ آنا جہے لفظاں دے بولن دی عادی ہوتے جے بندہ سفارشی کوئی چور لے جائے دکھ لگ جائے کوئی شرابی لے جائے جہے تے اگے بھی 8-10 ایف آئی آر ہونا تھانے دار آگنا جنہوں لین آئے ہوں تے بعد یہ چھڈا گا پہلے سفارشی بھی لمیاں پاؤ دیکھی تو اللہ کی بار آئی امام سوچ کے پڑھائی جدے دامن وچ شراب دی چھٹ تک نہ ہوئے. ایک حکمران دے پتر شراب پی تانوں سارا پتہ ہے نام ہے نہیں کچھ نہیں وہ ہر معاشرے چ سیانے بندے بھی ہوتے وہ 5 بندے اکٹھے ہو کے تے حکمران کو لگتا کہ اج کل تھوڑا انصاف کیا سجا رہے انہیں آگے برابر تھے امیر غریب ایک جہا چھوٹا بڑا ایک انہاں کیا بات ہے پھر کون بیٹا کیسا حکم کرتے ہیں یہ گل ہے ماشاء اللہ سبحان اللہ. انہاں کیا کہ شراب کا کی صلاح ہے انہیں آگے کوڑے واہ بھائی واہ کمران کیسا ہونا چاہیے انہیں کیا کتنے مار کے کوڑے انہیں آگے دربار سجانا بندے بلانا دیت بلانا لوگوں کو پتہ لگے دے جوڑے حکومت کی جس شراب کی یہ ہوئے سلام دی کیا بات ہے بولا جاتا ہے بھائی تھوڑا پتر پیو انہیں آگے کچھ نہیں ہونا تھی انہیں آگے کہ انہوں نے سزا ہے کہ انصاف ہوئے جڑا عدل ہوئے جڑا برابر کیوں انہیں کیا واہ بھائی واہ انہیں کیا پر جناب نے پتر پی لیجئے
ہوں بھائی میرے نال شامل ہونی انہاں آخیا پھر انہاں سارا لا پسینہ حکمران کا پہلا لگ انہاں آخیا ہوں کی آدھے ہو گل کی آئی انہیں آخیا بندے بلاؤ ٹھیک وہ کسی وزیر ٹرنا ہی یا نہیں ٹرنا تھی گھبرائے تو نہیں جناب وہ کسی وزیر ٹرنا ہی یا نہیں ٹرنا وہ جڑے پانچوں نے نپ پہ کھڑکائے میں کہ آج حکمران انصاف کرنے لگا پیر رکھنے کی جگہ جمے وکیل حکمران تخت کتنے لے جانی ہے جلال ایتھے تئی ایتھے بولی عزت بھی بڑھتی ہے عزت بھی بڑھتی ہے روڈ تے بیٹھ کر بولیے عزت بھی گھٹتی ہے عزت بھی گھٹتا ہے بطول دے پتراں دے ذکر وچ بولیے تے اللہ عزت بھی بڑھاندا ہے عزت بھی بڑھاندا ہے سچ جانا یہ لما لیا ماحول بہت سونے میری بات کو چپ ہو رہی لیکن اس جملے تے پوری توجہ یہ تے میری ساری بنیاد ہے او جو تخت تے بیٹھا پتر سامنے آیا انہاں کہا ہاں جی بادشاہ جی جلال والا کوڑا چاہ او کوڑا چاہ کے لیا حکمران دے پتر کمال کر دیتی اس نے کہا بابا گناہ کیتا ہے اپنے نفس نال ظلم کیتا ہے مینوں شراب نہیں پینی چاہیے زیادتی کی ہے گجراتی زبان وچ اکھر تے چول گنا کیتا ہے اپنے نفس نال گناہ کیتا ہے بابا پینی نہیں چاہیے جے پی لیے تے بابا کوڑے مروا لیکن ایک شرط ہی ماریو جس آپ نہ پیندی ہوئے اے ہن بولیو نا جڑا تہاڈا علاج ہے ایسا کہ بہت مہربانی بھائی مول پا چڑیا جی ہوں میں جس منزل سے لے کے جانے میں آسان ہو گیا سارے متوجہ ہو گئے مارے ہو جس آپ اوتھے ہی حبشی رکیا پھر انہیں آخیا اگلی آدمی نے کمال کر دیتی اس نے آخیا آپ تیرے نہیں لے کے پورے دربار آؤ مار لیکن مارنا اسے جس زندگی آپ بے نمازی کا کیڑا کام ہے آپ نماز پڑھو آخر کیوں جڑا پڑھتا ہے تو جڑے میرے گل کی تے سارے رکے تو اس آخیا ابا جے کسے کیتی چلاکی تے میں انہاں دے شجرے نہیں جاننا ہائے ہائے میں سمجھ گیا ہاں اس آخیا مینوں سارا پتہ ہے انہاں دے بڑھ کے بویاں کے رکھ کے لوکاں نوں دکھا کے پیندے ہیں میں کو تھم ذات آ رہی میں کو تیرے ٹائم ذات آ رہی آج سن دیو مکہ شریف جی مکہ شریف ایک نمبر دے چور ڈاکو لٹیرے قافلے لٹن والے یہ پرائمری دیا کتابیں تو سب پڑھ لیا زندہ دیاں دربور کرنے والے لوگوں دکھا کے شراب پیندے ہیں پھر سوال پیدا ہو سکتا ہے ملا آدھا کہ ہے مکہ شریف ہسٹری مکے کی پڑھی ہے کہ بچوں گل کچھ اور نکل دی ہے کہ پھر مکہ شریف کیوں ہے کتنی داد ہے کتنی دعا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ میرے کلمے دے تقدس دی قسم ہے جیل والیا کوئی ایک ویڑا ہے جدی وجہ تو مکہ شریف آئے اللہ اکبر یہ ہاتھ سلامت رہے جڑے تائی واسطے ہو سکے اس ویڑے کا نام ہے حضرت ابو طالب اللہ جانے کنہ دے پیواں کلمہ نہیں پڑھے گا ایک کلمے والی کتاب چھپی رہنے اس آخیا جے کسی کیتی چلاکی تو میں انہاں دے شجرے بھی جان ہوں آؤ مارو پہلی باری آخیا کوئی نہ بولیا دوجی باری حکمران دے پتر دا للکرا اور بڑا ہوا للکرا سمجھ گیا نا یار اس آخیا آؤ مارو لیکن مارے ہو جس آپ زندگی چ نہ پیتی ہوئے اپل تو لے کے اے میرے بھائی تو لے کے آخری ادا ادو یہ سارے اندر آ گئے چیک کرا گا کون کتنے بیٹھے ہے جب تیسری باری للکرا ماریا نا ابا تیرے سمیت آؤ مارے ہو جس آپ نہ پیتی ہوئے این بھرے دربار سناٹا ہے نا ہوش کیوں سینہ تان کے گڑیا کرو ایتھے
ایسے میرا مرشد علی آدھے حسن بیٹا جی بابا کوڑا چاہ نہ تو پیتی نہ تیریاں نسل آج کسے دی اے ہاتھ سلام کرنا 14 کی طرح کے پاس آپ جاؤ اے علی سب کیوں سار چاہ بھائی ہاتھ بھی جاؤ گدیری نالا اے علی تو میرا مسلمان بھائی امام وہ بنانے جیڑا مجھے تیرے سفارش کے کام آئے چاہ دی زندگی یہ پیغام ہے جی آئے جناب کا امام سوچ کے بنائیں اللہ اکبر اب کوئی امام دیاں صفات نہیں امام کیسا ہونا چاہیے گھبرائے نہیں جناب صفات ایسا نا امام کیسا ہونا چاہیے پہلا میرا میسج کلام ہے اللہ پیار دے اٹھانا میں تینوں امام پیچھے امام سوچ کے بنائی فیصلہ کار جس نو وسائی ہے یہ دے پیچھے عشر و نشر چنگے یا نہیں یہ دیاں نسلیں جو بھی کدھرے کوئی شرابی تے نہیں یہ دیاں نسلیں جو کدھرے کوئی بہت پرست تے نہیں امام سوچ کے بنائی اب کوئی سی بات نہیں امام کیسا ہونا چاہیے پہلی سے پتہ لگ جائے گا کتنے بندے میری بات وصول کر رہے ہیں جیل مالیا پہلی صفت امام بندیاں کا نہ بنایا ہوئے اللہ کا بنایا بہت مہربانی بھائی بہت مہربانی میں صدقے ہوں امام بندیاں کا نہ بنایا امام کلام محتاج ہو امام نال جیڑی زبان وچ گل کرو امام دے نوٹس امام کو جو پوچھو اسے وقت دسے بریک یا پھر اشارہ آ گیا جیڑا آکھے نا کل آنی دھی کو پوچھاں گا اللہ فرینڈ سیتا لیو سارے بھائی ہاتھ چاڑا جیڑا آکھے نا کل آ گیا ہاں بھائی پچھلے ہو ٹھیک ہے بول دے ہو جیڑا آکھے نا کل آنی کوئی گل نہیں وہ بندیاں کی سیاست ہے وہ بنایا نہیں میں اس امام کی گل نہیں کر کرتا جڑا کھیر درست بولے جنہوں جام لگن نے روٹیاں بھی نہ دسن مریض کٹ کٹ کے دے یار مریض تو دسدیاں ہی نہیں پھر اچھا جی تک نہیں لطف لے سکے میں اس امام کی گل نہیں کر کرتا جڑا فجر ٹائم دور کرتا بھی پڑھا لے 10 بجے پٹھے بھی بن لے میں اس امام کی گل کر رہا ہوں مشرق کے کونے چ کوئی بہ کے اکھ جو بکے تے امام دے نوٹس ہی ہوے بہت مہربانی مغرب دے کونے چ کوئی بندہ سال ہوے امام دے نوٹس ہی ہوے ساڈا امام تے کیتا ہے ایتھے جیل امامیہ امام بارگاہ جتنے بیٹھے ہو کھلوتے ہو امام میرے پڑھن والے دے ساڈا امام تے کیتا ہے ساڈے جو دل و دماغ وچ ساڈے 12ویں دے نوٹس وچ امام کے سامنے کائنات ہے لوگ میں اپنے مقصد دے آ گئے جتنی بھی 15-20 منٹ کی تمہید ہے نا جملیاں واسطے سر جانا امام دیا صفات امام کے سامنے کائنات ہی نہیں ہوتی ہے جی سارے سامنے ہاتھ کی ہتھے نہیں ہوتے کائنات کے سرے سرے کو واقف ہوتا ہے مغرب میں کوئی بندہ گل کرے تو امام کے نوٹس ہی ہوئے شمال میں کوئی سال ہوئے تو امام کے نوٹس ہی ہوئے ہوں ابراہیم اقتدار ابراہیم اصفہان دے راہ بہت مہربانی اصفہان ایران کا شہر ہے تے اے چہیتا نوکر ہے میرے چوتھے امام سید ساجدین ہے اللہم صلی علی محمد وعلی ایک کدی سال وچ ایک باری جیل والے کدی سال وچ 2 باری امام کی زیارت تے جانا ہے اور امام نام اس نال اتنا پیار ہے کہ اس میں ابراہیم بھائی یاد دیا دیکھو نا لجے پالی امام کیسا ہونا چاہیے ہر شے امام دے نوٹس ہی ہوے تے اگلی گل تے مول پہ جانے کہ دن اپنے بیڑے اصفہان ایران بیٹھے ہیں اپنی بیوی مدد میں جا رہے ہیں چوتھے امام کی زیارت واسطے بیوی آتی ہے تو ہر سال ٹر جانا ہے کچھ نہ کچھ لے کے جانا ہے
تے خالی ہاتھ بھی نہیں جانا تو پھر لے جانا تے تیرے امام تے تینوں کچھ نہیں دیتا جیل مالیا بولے ہوئے بندہ جس دا بولن میرے امام کو چنگا لگتا ہے وہ آخیا تیرے امام تے تینوں کبھی کچھ نہیں دیتا جلدی دے نال اپنی مسنت اٹھیا بیوی دے منہ تے ہاتھ رکھ کے آتا چپ کر میرا امام سنتا پہ ہے بہت مہربانی بھائی بہت مہربانی بہت مہربانی بہت مہربانی کیا بات ہے چپ کر میرا امام وہ ساکیا کتنے اصفہان کتنے مدینہ تیرا عشق پہ بولتا ہے باقی گل کوئی نہیں وہ ساکیا بندیاں دا بنایا نو رحمان دا بنایا وہ ساکیا نہیں تیرا عشق پہ بولتا ہے وہ ساکیا گناہ کیتا ہی یہ تو وقت آیا تیرے پتہ لگے گا وقت گزرن دے نال نال اس اپنی بیوی کو آخیا میں جا رہا امام دی زیارت واسطے یہ جب میں چوک امام دی بارگاہ وچ داخل ہویا میرے امام کھانا تناول کر رہے ہیں امام دی نگاہ پہ کہ حضرت بادشاہ سلام فرمایا میرا علیہ السلام ابراہیم بھائی آ گئے ہو جی آ گئے اگلی گل ہی نہیں کی تھی چہرے پڑا میں کون کتنے بیٹھے ہے تے کون اشارے تے بول رہا ہے جے مان لو میرے امام آتے نے ابراہیم آج میں سجاد دا دل ہے تو میرے ہاتھ دعا اللہ اکبر اللہ اکبر اس وقت کیا تواڈی مجبانی میں سید الساجدین کے ہاتھ دعا فرمایا ہاں افتابہ پانی کا چاہ کے لے آیا یہ افتابہ پانی کا چاہ کے دوریا واجب نیت نال میرے والے پاس ویکھنا کیوں اس جملے دا تعلق ویکھنا امام فرمایا جڑے میں آکھاں گا پانی پانی جے میں آکھاں گا وہ مجھے طریقے امام ہے ہاتھ لگایا فرمایا ابراہیم بھائی پانی پاؤ اس پانی پانا شروع کیتا امام ہاتھ دھو کہتے ہیں رک یہ رک گیا فرمایا ہن چلو رکو ہن رکو رکو پتہ نہیں کون کتنے بیٹھے جیل مالیا پھر میرے امام نے ابراہیم ہونے انہوں باندھ لے نال نال صبر کرو ہونے انہوں وہ آتے جب افتاب میں جو نکلتا ہے وہ پانی آئی جب ہاتھ میں پانی آئی جب ہاتھ میں پانی کے قطرے زمین سے گرتے ہیں وہ پانی کے قطرے نہ ڈالتے وہ درم دینار سونا چاندی سکے ہیرے جواہرات لو بھائی ساری تقریر ایک پاسے تے جملہ ایک پاسے فرمایا ابراہیم بھائی یہ بھی تہاڈا اپنا گل دس دن رہو تہاڈی مرضی مہینہ رہو تہاڈی مرضی سال رہو تہاڈی مرضی لیکن جدن اپنے وطن واپس اصفہان جاؤ نا اے میری طرفوں بیوی نو دے کے اس نو آگی سید الساجدین بیعتنی گھر پہ کے شریفاں دے گلے نہیں کری دے سلام میرا ہاتھاں نو بھائی نوٹس مدینے بہت مہربانی فضائل کے خاطر ہوئی ہے کنٹرول کرنا میں ایک چھوٹا جا واقعہ اور سنانا ہے کہ امام کیسا ہونا چاہیے علی بن یقین ایسیاں گلاں نے تو ہے کسی مومن اللہ تعالی واسطے علی بن اے جہیتا نوکر شیعہ میرے ستویں مولا امام موسیٰ کاظم اللہ صلی اللہ کسی عزادار کی امانت ہے جی میں وہ تک پہنچا لوں سال بعد دین نام دے بغداد ایران والے طریقہ کی بہت حسین آئی قد و قامت آئی جتنا حسین اور قد و قامت آئی اتنا ہی سیانا آئی ایک دفعہ ہارون رشید اپنے دربار ہی چاہتا ہے اپنے وزیر کو یار ایک اور وزیر چاہیے سیانا جا جن میرے دربار ہی فیصلے کرے ہے کوئی بغداد کی جتنا سیانا بندہ ہو سکتا ہے میری نظر چ ایک بندہ سیانا ہے وہ تو کہ بغداد ہی سیانا کوئی نہیں ہو سکتا ہے جلدی دس ہو سکتا تیرے دربار کو بعد جن فیصلے ہوتے نہ کرتا ہی ہوئی بہت مہربانی جی ہو سکتا کون ہی سکتا علی بن یقین حسین بھی ہے قد و قامت والا بھی ہے
سیاح بھی تو اس آخیا بلاؤ اس نے وزارت دے انہیں آخیا ایک گل ہے لیکن وہ 7ویں آقا امام موسیٰ کاظم کا نام ہے اس آخیا پیا ہو میں تو کام ہی لے رہا ایسے بڑی ہے سوال ہے نا اتنے کسی نے وزارت کا پوچھیے تو سکے پیون نے پوچھتا اسے ٹائم قبول کرتا ہے اس آخیا علی بھی یقین تین وزارت دینا چاہنی ہوں سکے گل سن میں 7ویں آقا کو پوچھاں گا اگر انہیں آخیا تو قبول کراں گا اللہ میں صدقے ہوں اگر انہیں آخیا تو جی انہیں آخیا نا نہیں تو پھر نہیں یہ جی وزارت میں اپنی ماں کی جتی دوبارہ گھبرائے تو نہیں لا میں صدقے ہوں بس آخری بات اس خط لکھیا میری ماں نے امام کی کیا کہنا انہیں کیا قبول کر اگر قوم شیعہ کو فائدہ دے سکنے قبول کر لے جو قوم شیعہ کو تو جس قبول کیا قوم شیعہ کو فائدہ بھی دیتا یا ہارون رشید مالکاں دے سچیاں دے مننے نہ لگے اس نے بھی سارے کام اس بہتر کر دے ایک والی حبشہ نے آخری بات ہے ایک چولا کڑتا کمیر تو فتر بیچ یہ نال سجے پاس بیٹھے ہیں این دیکھ کے نا ہارون رشید آتا ہے بھائی اتنا قیمتی چولا میں تے زندگی چ نہیں دیکھا اگر اس کو فروخت کیتا جائے تو ملکاں میں ملک کی اتنا قیمتی ہے یہ نال بیٹھا ہے لیکن یقین ہو سکتا واقعی میں بیٹا قیمتی میں بھی نہیں دیکھا اس آخیا تو رکھ اس آخیا نہیں میں نے اس کافی بحث کی تھی اس آخیا ہونے دے رہا ہے یہ گھر لے کے آیا رات کو اپنے بستر سے سوچ کے آتا ہے اتنا قد نہیں جتنا قیمتی کرتا ہے کیوں نہ انہوں نے بوہے تے لے جاواں جنہاں دیاں پوشاکاں آمدیاں ہی جنت وچ ہوے بہت توجہ کرنی ہے میں صدقے ہوں کیوں انہوں نے بوہے تے لے جاواں یہ 7ویں مولا کو لایا مقدی ہے میری پڑھائی اس آخیا جی چولا لے کے آیا میرے امام مسکرائے آج میری بیٹی اتنا سفر کیتے لے کے بھی آیا ہن تیرا دل نہیں میں توڑتا رکھ لینا لیکن میں پانا کوئی نہیں اس آخیا تہاڈی لجبالی ہے تسی قبول کرو اپنے کول رکھو یہ واپس آیا پھر ہر پاسے بندے ہوتے ہیں انہاں ہارون رشید نو آخیا ایڈا قیمتی چولا ہی آپ پاندی ہو تحفہ ہی دے دیتے جے تحفہ دیتے تو وہ خود پاندا اس آخیا کی پڑے اس آخیا جی وہ تے اپنے امام نو دے آئے اس آخیا نہیں لگتا تے نہیں پوری توجہ بائی اس جملے سے ترکڑی لے کے میں کھلوتے ہیں نتیجہ دے لینا انہیں آخیا بلاؤ علی بن یقین سامنے آیا اس آخیا میں نے کرتا دیتا ہی اس آخیا ہاں کتنے ہی اس آخیا گھر جان ہے کیا آج دربار تک میں ذرا سوچے ہے کرتا تے 7ویں مولا کو دربار کو باہر میں قدم رکھیا میں کہا میں کیڑا بیوارا سا جنہوں دیکھ گئے ہیں سبب پیدا کریں گے پتہ نہیں کون بندہ ہے جڑا پیچھے رہ کے جڑا سفر کر رہا ہے سارے میرے نال تائید کرو گے آدھا میں اپنے گھر دے دروازے تے آیا میں دروازہ کھولنے لگایا میرا نوکر دروازہ کھول کے آتا ہے اے چولا تے اے ہاتھ بہت مہربانی آدھا جو میں چولا ویکھیا میں حوصلہ آیا میں رکھ لیا خط تے امام دی تحریر پڑھنی شروع کی تھی فرمایا علی بن یقین ایس واسطے اس دن تین میں آتے ہیں میرا دل نہیں توڑتا میں رکھ لینا لیکن میں پانا کوئی نہیں میں نے پتہ ہی اس تیرے کو منگنا ہے کہ اس نے واقعی میرا امام پیادہ کبھی جتنی چیزاں واپس نہیں بنے کیا بات ہے بھائی میں صدقے ہوں امام ایسا بنا کال ہوئی بغداد نوٹس سے 7ویں مولا دے اگر دنیا امام من لیتی پھر کدی علی دیاں دیاں بازاراں چلا رہا میں سمجھنا جڑے آئے رون دی بات دن بھر رات دیاں ڈیوٹیاں نے دن تسی کدے روندے ہو رات دی تسی ایتھے آتے روندے 10 سفر تک دن دیاں بھی ڈیوٹیاں تے رات میں صدقے نہ تھکن والی قوم تے نہ سکن والے سمندر میں صدقے ہوں امام نہیں تے نہیں نہ سمجھے اگر جیویں مصطفیٰ کو چاہے کہ اگر ان علی نو مان لیندے اسی ماما بہنا نام لا کے دی جاتی ہیں امام پر بیٹھ نہ بیٹھے امام نے تے نہیں منی بلکہ آخری ویلے امام حسین بادشاہ کے سامنے شمر آیا نا فرمایا آ جا تم ہی میرا قاتل ہے
नाने मैंने दसे इत्थों नहीं, इत्थों सिफर करेंगे नहीं। अगली गल दस्ती बाहर निकल जाएगी। मां फरमाया बस जुर्म दस, मैंने मारदा क्यों है? हो सकता है तेरा जुर्म है तू अली दा पुत्र है। इमाम ने तेरी न मनिया, अगर इमाम मान लेंगे फिर कदे भी अली दियां धीयां वसदे घर जंदरे ना ला दो। बड़े मान अली दियां धीयां सरकारी अब्बास ढाई रजब की लीक कराई। अल्लाह जड़े वे अली दियां धीयां तो वसदा मदीना छुटे फजाइल अपनी मर्जी ने सुनिया जो मुशाहिदे साल बाद दिन आते। अल्लाह जाने अगले साल कुछ 600 करे थे सरकारी अब्बास का तज़किरा सुने या ना सुने। चलो मैं सबक पैदा करना, मैं बुलाना पिलना तो साफ है। और याद रखना सारा साल जिस हस्ती नाल असीं सब तो ज़्यादा रिलेटेड है उस हस्ती का नाम है हज़रत अब्बास जी। घरों निकले तो अब्बास दे अलैहि सलाम, घर दाखिल होए तो अब्बास दे अलैहि सलाम, रस्ते गुजरे यहाँ तो सरकारी वफा दे अलैहि सलाम, फिर बनता मुरादा के हवाले नाल भी सरकारी अब्बास नाल असीं बहुत ज़्यादा मनसूबा सारा साल उसको रिलेट है कि जिहड़े मेरे दुखा की वारी आवे फिर हाय करनी चाहिए। क्यों जो डाटा बादशाह है ਇਹਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਨ ਵਾਸਤੇ ਤੇ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਮੁਤਾਤ ਰਹਿਣਾ ਪੈਂਦਾ ਹੈ। ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗਾ ਮੁਤਾਤ ਰਹਿ ਕੇ ਡਾਢੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਦੁੱਖ ਜਨਾਬ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਾਂ। ਮੈਂ ਸਦਕੇ ਹਾਂ ਆਖਰੀ ਸਲਾਮ ਰੋਜ਼ਾ ਰਸੂਲ ਦਾ ਕੀਤਾ। ਇੱਥੇ ਜਿਹੜੇ ਸਾਰੇ ਮਾਤਰਾ ਸਵਾਲ ਹੋਣ ਲੱਗੇ ਤੇ ਸੈਨ ਉਮਲ ਬਣੀ ਫਰਮਾਇਆ अब्बास जी अम्मा बेटा तुम मेरी गल रोज़ा रसूल सुनी। अम्मा ठीक है हुक्म करो। फरमाया रोज़ा रसूल के अंदर आ। जे मालिया मां पुत्र रोज़ा रसूल के अंदर आए। फरमाया बेटा एक खबर किसकी है? अम्मा नबियों के सुल्तान को। बेटा मैं कौन हाँ? अम्मा तुम मेरी जीजान माओ। जेल मालिया अब्बास दे वेदिया अब्बास दी मां जिंदगी च पहली बारी सार को चादर लाई। फरमाया अब्बास उनकी वास्ते नबी की कब्र की कसम मैं तेरी मां पुत्र वास्ते मां का सर की कसम। इन्हां दो मुकद्दस जाके हाथ रख के मैं कसम दे जब तक तू जिंदा रहे ज़ैनब दा पर्दा सलामत रहे। अल्लाह अकबर क्या बात है यार। अजे तो मैं ही जुमला आख्या कि हर बंदा मुतवज्जो हो गया ऐ है तेरे ते अली दी दा करम ऐ है मेरी नस्ल की मां। अजे तो लंबी मंजिल है मेरे नाल सब साल बाद अल्लाह जाने ना फिर आपने अगले साल इस इमाम वाले कौन हजरत अब्बास सुने या कौन ना सुने। डाटे बादशाह का तज़किरा मिजाज मिलाई मेरे नाल। अम्मा की आख्या जी बेटा तू ना आए ना सैयदादियां का बुरका सलामत हो। मेरा पुत्र बड़े मान नहीं अली दियां धीयां नूं दौड़े मेरा पुत्र मैं त्रै दफा ना सैयदादी के गुजरे च गई हाँ तो मैं क्या दी अली की सफर नब्बे नहीं किमें निभेगी तेरी एक कोई गल की अली दी उस आख्या अम्मा परेशान ना हो अब्बास साडे नाल नहीं। मेरा पुत्र बड़े मान नहीं अली दियां धीयां ते ऐते फिर उमर बनी का पुत्र हमने आदम मेरे को कसम ले रही हो फिर गल इंज नहीं हजरत हुसैन को भी बुलाओ होवे सिया ते अगले जुमले ते हाया ना करे मैं मान ही नहीं सकता। ऐथे मुर्शद हुसैन को बुलाओ उन्हां दा भी हक रोज़ा रसूल ते रखवा के अब्बास नु कसम ले दियो जिहड़े ज़ैनब दी चादर ते बने फिर नौकर ते पाबंदियां ना लाए। ए है ये लब ए है तेरे तेरी दी अता मैं सदके अम्मा किसी कुत्ते दी जरूरत नहीं मैं भी हूं
کوئی علی دیاں دے پردے میری اکھ نال ویکھی فرمایا نا عباس وفا وی سکین عمر بنی فرمایا میری حالت تیرے تک عباس وہ بطول دے پتر نے کیا بات ہے بھائی اس کتنی سونی حال کی تھی میں تیرے تک اٹھے وہ بطول دے پتر نے تو کنیز دا پتر ہے عباس جدن میری ڈولی ہاشمیاں دے ویڑے چ آئی یاد رکھی میں کنیز بطول تے قدم نہیں رکھیا میں پتھر رکھیا کہ میں کہہ لے بطول دا ویڑا گواہ نہیں میں ماں بن کے نہیں آئی میں کنیز بن کے آ گیا اللہ اکبر میرا پتر ہے ایک دو وسیطہ نہیں یہ یاد رکھ اللہ اکبر اللہ جانے پتہ نہیں کدی آخری ہوئے آج میں تفصیل نہ لوگ سنانا چاہنا یہ زمانے میرا ساتھ دیں سائی کٹتا نہیں آئے نکلتا میرا پتر اگے گھر آن ہوں جنگل میں اگے حجرے آن ہوں ہیمے میں جتھے بطول دیاں دیاں دا خیمہ لگ جائے اس نے بطول دا ویڑا سمجھن میرا پتر لکھ باری پہ آخر تو ساڈا بھرا ہے تو بھول کے بھی نہیں آخنا میں بھرا ہوں تو آخنا جی میں نوکر میرا پتر تو نہیں آخنا تو ایک کو گل کرنی ہے جی تسی صحیح ذاتیاں ہو تسی مشکل ذاتیاں ہو اور ایک گل اگر کسی شہر کی لوڑ ہوگی انما یرید اللہ لیذہب عنکم الرجس البیت ویطہرکم تطہیرا آیت پڑھی جو منگے گا وہ کریم پیو دیاں دیاں نے تینوں عطا کر دیں گیاں میں صدقے ہوا ماں دیاں وسیطاں یاد کر کے حضرت عباس ٹر کے چڑھ پہ ادامی تتی انشاءاللہ کدی نہ چڑھ جاؤ جیل مالیا کربلا دے شہید جائیں تو سب تو زیادہ موت دی اجازت منگن والے سرکاری عباس نے جیڑے ویلے آنا کوئی نہ کوئی گل کر کے ٹال دینا فرمایا عباس کیویں ہیں فرمایا مولا میں میدان جانا چاہنا گل کیتی ہے شبیر جڑے ادب دے رہندے فرمایا عباس تینوں نہیں پتا تو میری فوج دا جرنیل ہے اگلے بندے تیار شیعہ دی آئے نکل جائے گی کلمہ دی ہاتھ لا کے دے ماں دی عزت دا واسطہ یہ فوج وکھا جدا عباس جرنیل ہے مرحبا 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 میں صدقے ہوں اور کیڑی فوج ہے جدا میں جرنیل ہاں نہ رہیاں فوجاں نہ رہی جرنیل مولا فرمایا عباس تیرے جان نال میری کمر رک جانی جوان بھرا بھراواں دی کمر دا زور ہوندے آدم مولا لڑن دی نہیں مرن دی اجازت دے دیو شہید ملت جعفریہ علامہ ناصر عباس صاحب کو محفل سکول دوری چاہیے جملہ سنیا جو میرے آکھنا مرن دی اجازت دیو ایتھے شبیرہ دے نہیں عباس ہے تلواری او میدانی شیعہ ہوئے دی ہائے نہ نکلے میں مانی نہیں سکتا جا جتنے دل نہیں حملے کر لیکن ایک گل کا خیال کریں آج جتنے تو حملے کربلا کرنے نہ کل نو انہاں دے بدلے زینب شام دے بازار آئے مرحبا مرحبا نہ تھکن والی قوم تے نہ سکن والے سمندر میں صدقے ہوں سوچ کے حملے کریں کل انہاں دا حساب ساڈیاں بہناں نے مک گیا عباس بولا زینب تے شام مجلس جا کے شرمانا نہیں چاہیے صادق عالم محمد کو پوچھا گیا تواڈے اباؤ جلال دے گھر وچ کیویں روی انہاں کہا غریباں دا قصہ جویں دل وچ رو انہاں کیا مولا کیویں روی ہے فرمایا انج رویا کرو جویں جوان پتر دی لاش تے ضعیف ماں کھلو کے روندی جیڑا بندہ مجلس جاوے تے آ کے میری آئے نہیں نکلی یا وہ علی دیاں دیاں دے پردے تو واقف نہیں تے یا شام دے نجس ماحول تو واقف ہے ہوے بندہ ماں دی جوڑی دا شیعہ تے رہائے نہ نکلے میں مانی نہیں سکدا ساتھ ہی میں تیرے واسطے دفت پی نکل رہے ہیں میں صدقے ہوں ایتھے پاس آکھیا مولا پہلا شہید ہوتا پتر ہے مولا ہور دے پتر کو لے کے ہن تک
जिस नूं तोड़िया तुसां तोड़े मौला मैनू किस तोड़ना है ऐ शबीर आदि ने अब्बास तेन उन्हां तोड़ना है जिन्हां तेन टुरन दी जाच सिखाई है मिजाज मिला मेरे नाल मैं सदके होवां मौला सैयदादियां फरमाया हाँ एडियां बस दे घरां नूं जंदरे ला के आईयां अज पता नहीं लग जाना कि देखी छत के उत्ते उमर बनीम दे पुत्र दा पार है अब्बास की शहादत होवे ते छत के उत्ते उमर बनीम दे पुत्र दा पार भी होवे ते वो फिर अज़ादार हाय करके उठेगा मैं सदके होवां फरमाया जेड़ियां बस दे घरां नूं जंदरे ला के आईयां ए जे तक तेन मेरियां रह उस विच रहियां अब्बास बड़े मान नहीं मेरियां बहनां अब्बास अगर मेरियां बहनां तोड़न ते मैं राजी हाँ अच्छा उन्होंने मुर्शिदादियां की इजाजत लेनी पड़ेगी फरमाया हाँ मां दियां वसीयतां ते याद आन ना कि अली दियां धियां दे खैमे दे अंदर दाखिल नहीं होना अगर फिर ठीक है बादशाह मैं सैयदादियां को इजाजत ले सैयदा दे खैमे दे इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुम ये आयत पढ़ी और अक्सर सईदा के दरवाजे से सवाली पढ़ते हैं जे लमालिया जड़िया जब ते रोंदे हो मुसल्ले तो तड़प के उठी अंदी दी याद अम्मा फिजा ले जा अब्बास दाई और मैं सदके अम्मा जेड़े बहनों दे मेरा बैठे हो क्या बात है अली दी तेरे तरादी होवे ते बड़ी लंबी मंजिल है ए ना एमी के दरवाजे से अली दी अब्बास ही जी मुर्शिदादी में अब्बास अंदर ना गया सख्त बंदा जेड़ा सुन के रोंदा गल दे नाल नहीं जेड़ा इशारे ते रोंदा सच है जेड़ा जेल मालिया अली दी दिया कहना अंदर लग गया बाहर रो के आदा जी मैं नौकरां दी हाथ दरवाजा ओ मैं सदके आवां ਤੁਹਾਡੀ वफा तो सदके वल्ला वे जेड़े हाय करके फिर रोंदे जेड़ा हाय करके रोंदे ना इस गल दी मां रबाब दी सुन्नत जे मैं सदके आवां अब्बास किया के जी मैं नौकर अच्छा तू नौकर है मैं कौन हाँ जी तुसी बतूल जाती हो तुसी अली दी धी हो मैं कनीज दा पुत्र हाँ मेरी शहन आती अच्छा तू नौकर है मैं शहजादी हाँ अब्बास मैं ज़ैनब पूरी जिंदगी दो वजनी शहवां चाहिए या मैं कुरान तो वजनी शहने चाहिए या फिर 4 साल तेनों चा कटाया अब्बास जे तू नौकर है कदी शहजादियां भी नौकरां नूं चाह मरहबा ए तेरा मिजाज है मैं सदके आवां हुण मेरे नाल ते शामिल होया मैं सदके आवां भला होवे जेड़े पीछे खलो के बिरोंदे हो मैं सदके आवां अंदर लंघ गया मेरा हुक्म ही जेड़े मेरी आखिया ना मेरा हुक्म ही हुण अब्बास बनूं मदीने अल फिरिए उच्चा रहन कर क्या जाए अम्मा मलनी अम्मा पुत्र ते औखी बन गई अम्मा तू आके सैयदादियां दे कहने च नहीं जाना अंदर बतूल दी धी पी आती है कि मेरा हुक्म ही किदी मन्ना ते किदी ना मन्ना जिदे जिदी छत ते अब्बास दा आलम लग्या दी हाय आ जाएगी जिहड़े अब्बास दी गल मुकदी गई ना सच्चे मोंडे नाल जेल मालिया आवाज आई है मदीनियों ना पूछ मैं तेरी मां ज़हरा जो हाजिर ओए अब्बास दा अज ताई दुआवा मैं मंगदी रही हां तेरे चोले मैं सींदी रही हां और जिवें मेरी ज़ैनब जगलाई पे आदी आउं कर मैं ज़हरा मरहबा मैं सदके क्या बात है मैं सदके होवां हुक्म शराजी साहब का तफसील नाल सुनाई आराम नाल सुनाई हसरत साल दी मैं सदके होवां जेड़े मुसाहिब दे आशिक लोग बैठे हुए हुण बतूल आखे जे लमालिया पास ना मन्ने ऐस कैमरे के अंदर कदम रखिया साल चाड़ा जेड़े बहना दे बिराओ हालत केड़ी है अपना पा साल जमीन वाले पास जेड़े बहना दे बिराओ बैठे उन्हां दी आय निकल जाएगी ये ऐन सोहनी दाढ़ी थले हाथ रख के ना मेरी सहना दी अब्बास मैं ज़ैनब
साल चाल है परदेस विच बहना सामने सिर नीवे नहीं करी बड़े जिगरे दा मालक है जी इस अदब वाले जुमले ते आए नहीं निकली रो रो के आदि तेरे आसरे से तेना जंगला चाहिए और चौ पासे बदमाश वेड़ के नहीं साल चाल है सानू ते मान ही तेरे ते नहीं मरहबा भाई मैं सदके होवां साल चाया जरूर थे लेकिन ये लमालिया नहीं खोली मैं सदके होवां जितने जितने अदादार है मैं वेख तो नहीं सकता लेकिन उत्थे उत्थे बैठ के हाय खा देना मां हुसैन की तुहाडे ते राजी होवे जिथे जा मिली है उत्थे बैठ के रोंदे हो अजर ना दाखल देना ना पानी देना अजर इमाम हुसैन दी मां देना मैं सदके होवां कई रोंदे टुर गए शान जे लमालिया कईयां टुर जाने ये जिक्र हो जा रही है सारी राणे और मैं सलाम करना उन्हां जवानां नूं जेड़े सफे आजादी जीनत बनदे लोगों में दूसरी फिका दे जवान बाजारां खेड दे मैदानां मेरी फिका जाफरिया दे जवान 2 महीने के काम नहीं करते सिर्फ एक काम में हर गली बाजार मोड़ जिधर जलूस वेखणगे ते मां हुसैन दी दा मातम कर रहे जिते सब वेखणगे उत्ते बैठ के भला वे जेड़े जवान बैठे हो उम्मल बनीन दे पुत्र दा सदका जवानियां मारो मां प्यो दा नसीब हो मैं दुआ नहीं करदियां जे मजलिस दा ना ही दुआ है मैं सदके होना साल चाया जरूर है जुमला था लेकिन अखा नहीं खोलिया फरमाया आँख खोल ना खोल तेरी मर्जी एक बारी दस किवें हने जेड़ी अब्बास गल कीती है ना करबला नहीं है फरमाया धी अली दी सारी जिंदगी नौकरी कीती है ओदे बदले च कुछ मंगण आ गया ते वास्ते ही मां दे दुखे पासे दा वास्ते ही मां दे काली बल्लण दा अगले जुमले ते तेरी आए ना निकले मैं मान ही नहीं सकता वास्ते ही मां दे काली बल्लण दा मैनू खाली ना टोरी फरमाया अब्बास वास्ते डाटे पे देना मंगना के मंगना है धी अली दी मैनू मौत दी इजाजत दे छोड़ मेरा पढ़ना सौखा जे लमालिया तेरा सुनना सौखा लामा लिख तेरे लफ्ज़ मौत अब्बास दे मुंह च निकले मौत दी जर्दियां ज़ैनब दे चेहरे मरहबा मरहबा क्या रंग है यार मजलिस दा मैं सदके होवां रूहानियत है ए तेरी दी अता है मेरी जातरी दी तेरे अंदर दा दर्द है किसे मासूम दी आमद है इतना रूहानियत वाला मौल मैं देख रहा हर बंदा इबादत कर रहा है बस इंतजार मुकान लगा बैन से करीमा एक दो तमहीद की बात ना सुनो फरमाया पास एडा डाटा वास्ता दिखा ही कि पास पता ही कर बुलाए मैं ज़ैनब अब्बा चंगे वेले मौत मंगी आ जेड़े वेले चौं पासे बदमाश वेड़ गए वास्ता भी मेरी मां ते काली बल्लण दा दित्ती चल मैं तेनू काली नहीं तोड़दी 1 मिनट खलो तेरी मौत दे सबब पैदा करनी आ अम्मा फिजा जी करा मुझसे जाती अम्मा आज तक मैं ये दस देता ना कोई बीबी तेज ना डरे आए थोड़ी जी आवाज देना जी कोई बीबी ऊंचा ना बोले लेकिन अम्मा आज मैं मिन्नत पे करनी है जितना तेज टुर सकती है अम्मा जितना ऊंचा बोल सकती है बोल एक एक में चलान कर जिस जिस ज़ैनब दा उजड़दा वे वाह जे लमालिया शंदाली दी धी तेरे तराजी होवे तेरियां नस्लां आबाद रवण एडी सोहनी साफे मैं सदके होवां हुण हक बनदा इत्थे ही लैन शुरू करा जिस जिस ज़ैनब दा उजड़दा वेखणे मेरे कहने आवे उन्हां नूं आप मैं ज़ैनब उजड़न वाली है ज़ैनब दा उजड़ना वेखो दी अली दा हुक्म आई फिजा ऐलान कर दी गई है एक सोहनी मस्तूर खैमियां चो भाज गई अगे अगे मावा पिछे पिछे बच्चे जेड़ा बदाजे तक नहीं हो सकिया एंड हाथ खाली जाम चाहे ते रो रो के प्यादे ने अम्मा केड़े खैमे पानी आया है ए हुन आए कीतियां ना मावा दी आवाज पे आती है प्याले सट दियो पानी कोई नहीं ज़ैनब उजड़न वाली 5 मिनट नहीं गुजरे एक सोहनी मस्तूर आलिया दे खैमे च जमा हुई है चौपा से बीबियां दरमियान च बहन ते बेरा अब्बास दियां अखी बंदा मेरी बहन आती है अब्बास आप खोल न खोल तेरी मर्जी लेकिन मैं ज़ैनब की आनी एक बारी वक्त मांग के मंगिए दी अली दी मैंने मौत दी इजाजत दे छो
جے نمالیا بعد منہ چ لفظ موت نکلے میری سین مزدوراں دے چہرے ویکھنے شروع کیتے بہناں دے چہرے ویکھے نے حوصلے چ رہیے کنیزاں دے ویکھے نے حوصلے چ رہیے تے جدن پئیے بھرجائیاں دے چہرے تے نگاہ پردے چائیاں بیٹھیاں میریاں ماواں بہناں زیادہ سمجھن گیاں جیڑیاں بھی غریب ہون بھرجائیاں کے ہاتھ نہیں کردیاں اے تے تاوی امیر پیو دی دی آئی جدن بھرجائیاں دے چہرے تے نگاہ پئیے علی دی دی دے زندگی چ پہلی واری ہاتھ جوڑ گئے رو رو کے پیادی آئی میرے پیو دیاں نواں آج زینب غریب ہو گئی ہے اور جڑی پردیاں دی ضمانت میں لے آئی میرا مان ڈریا ویندے جیلا مالیا غازی دے ترن نام آیا 119 مزدور سزا تو چادرہ لہانیاں شروع کیتیاں نے 119 چادر لتی ہے میری زینہ دی عباس ہاتھ کھول دے ویک تیری موت کا سبب بن گیا ہے چہرے ہلکے دے ماتمی بیٹھے عباس بیٹھا کیے قرآن دیا آیتاں بغیر گلاپاں دے کھڑیا اکیاں کے ہاتھ رکھے آدھے میرے بیدیاں میں نو نام مارو اچھا میں زندہ تو سارا دیا چادرہ کیوں لہائیاں نے میری سینہ دی عباس نہ آپ لہائیاں نے میری چادر تو لہا کیوں مرشدہ دی فرمایا تے گھوڑے تلانے شمر دے زیادنا ماتم کری تیرے مدد وچ جائے بھی جڑے جب ہاتھ پکڑنا بڑے حوصلے نال جوانا میں صدقے وہاں بلاوے میرے ساتھ دے پرسوں پہ پڑھ دے رہا آدھی تے گھوڑے تلانے شمر دے زیادنا میں صدقے ہوا میں بسم اللہ کرا مکھے لفظاں دی آ گیا فرمایا عباس نے موت منگی میں دے چھوڑی لیکن عباس میدان جانے تو پہلے میری زندگی دی حسرت پوری کر مرشدہ دی کیسی حسرت آئیو میری اللہ جس بستر تے رونے ساتھ جائے ساری زندگی بابے علی نو بول دیا ویکھی ہے کھلون دیا ویکھی میں بابے نو گھوڑے تے سوار ہوں دیا نہیں ویکھی تیری شکلیں جو میں بابا نہیں دس دے کہ آج آخری ویلے کربلا دے میدان چو اپنا گھوڑا میرے کیمے چ منگا میرے سامنے گھوڑے تے سوار ہو میں ویکھا میرا بابا کی میں سوار ہو کے میدان میں دائی مقدی ہے میری پڑھائی سیدہ زینب دا حکم آئی باغ دا گھوڑا جس دا نام ہے سلکناؤ دے اندر آیا ہے اور ماتمیاں چوں پاسے بیبیاں دا ماتمی ہلکا بنے ہیں درمیان اچ بہن تے میرا تے سرکاری باغ دا گھوڑا میری سینہ دی لے عباس ہو سوار ٹردے سرکاری عباس آپ کے گھوڑے دیا واگا جہاد پایا ہے ہون جڑے بندے رومن دی خاطر آئے ہو ایک باری سجے ویکھیا وقت کبے ویکھیا بابا جی میری سینہ دی ہو نہ سوار کس نو پیوے دے ہو میں خوشیاں تیری آئے نہ نکلے میں مانی نہیں سکدا عباس دا متھا گھوڑے دی گردن تے لگے رو کے آدھے مرشدہ دی دعا منگو شالا غریب کوئی نہ ہو آدھے کے بڑی آئی فرمایا جدر اگے چردائی دو اکبر آویندہ ایدو ہونا محمد آویندہ آنا جیتا غریبہ استاد جرامنا لے مک گینا چیلا مالیا بعد جملہ مقدہ گیا ہے کپے پاسیوں کا مہدیا لے ہاتھ کو چچائنا کبلا دی آواز پہ یادی آئی چاچا چاڑیا وہ بھی چڑھا منائی آئی آدھی کی آیا جو قاسم کوئی نہیں وہ دی ساردہ پرسا میں صدقی ہوگا آدھیے مرحبا یہ تے کربلا دا منظر بن گیا بھائی میں حضرت پر پہلے مرحبا بسم اللہ کرا آدھیے کہ ہویا جو قاسم کوئی نہیں ہوتی بدری جو حاضر ہے بڑے حوصلے نال جتے میں ویٹ کر لینے میں صدقی ہوگا چاچا کی ہویا جو قاسم کوئی نہیں ہوتی بدری جو حاضر ہے چیخ نکل گئی علی دلیر پتر دینے دی دیکھ لے کے گھوڑے دی دین دی زینت بنی ہے اور جیل مالیا ماحول سونا بن گیا جس کلیاں مٹی تے بیٹھ کے رونے میرے والے پاسے ویکھے اکثر انہاں جملیاں تے میں منبر چھوڑیا ایتھے تے ماحول ہی بڑا سونا ہے جڑے ویلے میں آکھنے تے علم پاک آنے تسی میرے والے پاسے ویکھ رہا انج پاک دے گھوڑے پہلا چکر لایا ہے بیبیاں پتھر نال ماتم شروع کیتا ہے دوسرا چکر لایا ہے بیبیاں واہی جا بعد وہن بلند کیتے نے جڑا ماں دی جھولی جو ماتمی ہے تیسرا چکر بعد گھوڑے لائے منبر دی قسمے 4 سالہ دی سکینہ بھاج پئی ہے نکے ہاتھ بن گیا دیئے چاچا یا لہیا یا میدان ٹر جا
क्यों मुर्शदा दी फरमाया चाचा छोटियां प्यो दे दुख नहीं वेखण आउंदे ओ चाचा तेरे घोड़े पहला चक्कर लाया मेरा प्यो मुंह दे बाहर मिट्टी ते झड़ पिया है कमर के हाथ रख के याद है मेरे अल्लाह हुण वड्डा गरीबा आ जाए पास होवेंदा है मेरी कमर टूट गई है रो तेरे मजहब विच जाएगी हाय कर शान ही तो ते जम्मे जली दियां दियां रोण वास्ते मैं सदके फरमाया चाचा या लहया या मैदान तो जा हो नहीं सकता मातमी साचा ना भाई आखे छोटी बतो जेड़ी जवान सर दा फुलसा पे पढ़ दे कि बास ना मनन इत्थे ते मां झोली च सबक दिते आ सकीना दे आकन दी दिल लाई जेला मालिया बास घोड़े दियां वागा मैदान नाल मोड़ियां 5 कदम कनात के अंदर आई घोड़ा बहनों करा दे मजलसा मुकदियां ने इत्थे ते माहौल ही बड़ा सोहना है 5 कदम कनात के अंदर आई घोड़ा फिजा दी आवाज आई अगाली घोड़ा रो यासीन मिटियां ने तवज्जो ही नहीं की अब्बास आदने में घोड़े दी आवाज मोड़ियां ने दिखा कि कयामत का मंजर आई 18 बिरावां दी बहन मिटियां ते जड़ी होई आई वाह खुले यार ते रो रो के पैया दी आई बहन दा मार और सलामत रे आमिना तमशीर ते लाई वाजा और कल मिलने ने सेवर मरहबा ए गल आई ना और कल मिलने ने सेवर कैदियां वाले किवें पावने न समझ आई वाजा जेला मालिया रात इस वक्त आए ते सारे रोण अब्बल तो लेके रोड ताई जिथे जिथे कोई बैठा है जिथे जिथे कोई खलोता अगले जुमले पे हाय दी आवाज चाहिए है यहाँ सीने पे चाहिए मेरी सैन लुटी अब्बास दे घोड़े दी आवाज छत पाए आदि तेरे बगैर बिन पलाने उठा ते बाटा सा तेरे बगैर कड़ियां पा के शाम में सफर कर ले सा प्यो दिल वास्ते इतना चाचा सुना किवें बोलना मदाम और शराबियां दे में बोल के वीर दा साईवांज किवें करना है सॉरी ए करबलाई ए तेरे देवताई मैं सदके होवां भलावे जेड़े अंदर बैठ के फिर आउंदे हो मैं सदके हो अच्छा मैं बिस्मिल्लाह करा बजुर्ग प्यादे ने जल्दी ना कर वक्त मारा अच्छा मैं कहना ते एक बारी सारे साल दा पुरसा पढ़ लेना अली दीदी रो रो के तैयारी है कि मैं बोलने नाल और शराबियां दे तुम्हें बोल के वीर नसाई वाजा और कि मैं तुरना है सोड़ियां जेल मालिया मेंबर हुसैन ने झूठ बोला मैं लाती आवा माहौल बड़ा सोहना बन गया अगे मैं इतों तक पढ़ता आई मैं तैयारी ते छोड़ता आई अक्सर मैं इस मान से अलम बरामद करेंगा जदर मैं पहली दफा गाजी को मुहर्रम पढ़िया 6 मुहर्रम आई सुबह ना कर कोई शहादत नहीं पढ़ी मैं क्या जिस दादे मोहतरम वेख के मैं देखो ताई पढ़ना और ना क्या नहीं अब्बासो मजलूम में जिंदी कोई हसरत पूरी नहीं हुई है मेहरबानी करिया करो तेरी शहादत पढ़िया करो फिर मैं मोती चुने हुण देखी मेरे वाले पासे है आया जिन वेले फुरात के किनारे पे है जेल में जिस जुर्म ने तेरी सहाय न की मैं दुख लेके जाऊंगा चौं पासों बदमाश जड़े ने उन्हें क्या पानी गए में ना जावे है शबीर एक बारी फौजा न वेख्या वक्त पास वाले पासे वेख्या ने वापस आ जा पानी नहीं चाहिए आए हुण संभली मैं सदके आवा आदम मौला किवें आवा सकीना तसी बैठी है लो भाई जेड़े मातमी बैठे हो पास मशक दियां डोरियां सज्जे मोंडे ते पाइयां ने हौसले वाला बंदा होएगा जिंदी अगले जुमले ते हाय ना निकले है चेला मालिया मैं झूठ बोला मैं लांती होवा मैनू एदी कसम है झूठ बोला मैं लांती होवा तो मातम ना करे तेरा अपना मुकद्दर है एक कुत्ते वार कीता है अब्बास दा सच्चा बाजू कलम होया है अब्बास मशक दियां डोरियां खब्बे बाजू ते पाइयां ने एक हराम दे वार कीता है खब्बा बाजू कलम होया है हुण मरदे ते मरन
मैं सदके होवां, मैं सदके होवां, मैं सदके होवां, न थकिया न भुलिया। मैं पिया मातमी शाही कर लें कि अगली सतर से मेरे हिस्से की मजलिस हो जानी है। ताई के प्यादा मुक आस गई कुल तसिया दीवा बैठे हाथ ते जानदा राधा चेल मारियो जेरे मातम दी गल वास्ते आयो ते रोए दी केड़ी गल है तो गादी छड़िया है और कुछ मार कमीना रिया को जपड़ी को आदा मुक फिकर गया पकड़ो ना यार इसलिए मैं सदके होवां, मैं सदके होवां। अजे ते मैं पढ़ने जिंदगी का पता कोई निशान की मेहनत है। मैं पहले कितनी बार आप चुके मैं बिस्मिल्लाह करा मैं बात करदा ये मेरे वेदी केड़ी गल है तो वादी छड़े आए ओ तो हुक्म करो ना ये तो शिमर कमीना रे अब जपड़ी को आदा ओ मुकत कर गया है। ओ खाया सोफा हाय जेल हमारे हुण ऐसे प्यारे माहौल में जुमला करना चाहिए रोन की खातर जाइए। इब्तदाई मेरी दाखिली दा तकरीबन सन 2012 या 13 की गल साडे इलाके च 5 मार्च मजलिस होंदी है। इमाम बारगाह सफीना पैंतन पाक ए जेलों की संगत भी उत्थे जांदी। खल्लू साहब मालक सेहत नाल जिंदगी दराज फरमावे जिन्हें कलियां बह के रोने साथ ओ पे पढ़दे हां मलक साहब रुकन वाले मालक उन्होंने दर्जात बुलंद मैनू आदमी आलिशा मिंबर ते चली मैं क्या चलो मलक भी खल्लू साहब हजरत अब्बास पे पढ़ते हैं जेड़े वेले इन्हां लफ्जां ते पहुंचे हैं जो ले बैठा अब्बास एक सवाल मलक साजिद की तब कसम खुदा दी इमाम बारगाह दी दरबारां हिल गईयां जेड़ा खल्लू साहब जवाब दिते इत्थे ते माहौल ही बड़ा सोहना है। जेड़े वेले आके ना ले बैठा अब्बास ते तुर पिया शबीर रुकनिया लादा खल्लू साहब जरा रुको जदन अकबर जने आई ते कोणियां दे बाहर तुरे आई जदन बाहर जने ते किवें तुरे आए तू मातम ना करे ते तेरा अपना मुकद्दर कल्लू साहब आदे ने मलक साहब किवें दसा एक कदम चांदा ही सच्चे जन पांदा ही तू चांदा ही कब्बे जन पांदा याद है कमर त्रोट गई मरहबा मरहबा है अताई हुन सर चाहिए जेड़ा फिर मैं साल लगा जी मैं बिस्मिल्लाह करा एक कदम चांदा ही सच्चे जन पांदा ही दुआ चांदा ही कब्बे जन पांदा ही आ गए पास को जिन्हें जिन्हें ने विराह है हाथ चल एक बारी हाथ चल सारे मैं सदके होवां झोली च रखी अजय मैं एक रिवायत छुपा गया तेरे डर की वजह से जवान मुंह का मातम पे करते हैं बस इतना इशारा करना एक बारी वेखी तो तेरी अखी आए निकल जाएगी। शबीर साल झोली च रख के इथों खून साफ किया अल्लाह अकबर सलाम उस बंदे को जेड़ा समझ गया है जेड़ा नहीं समझिया मैं गल बोल देना एक हराम लाद तीर दवार की तई जेड़ा बात सच्ची आंख च लगा ओ मेरे ओ मैं सदके होगा पेशानी ते मौसा दिता फरमाया बात 32 साल की रवायत एक रवायत 34 साल शबीर की 34 साल हसरत पूरी नहीं हुई। अब्बास लादे का मेहमान है बंदा मेरे इमाम की कचारी है जेल हमारे पता नहीं चोले जुमले बर्दाश्त नहीं करने एक पहाड़ी मुसाहिब ज्यादा बेच जेड़े मेरा वाले बैठे सार चक उमर बनी दफ्तर ओ मेरा बादशाह दस केड़ी हसरत इस जुमले ते जिस आए ना की मैं जेल में दुख लैके जाऊंगा आए जे रोमन होते तू सोना जुमला कोई नहीं है जेड़े वेले आके ना क्या सी हसरत अब्बा दा मोह चुम के आदने साध चाफिरा आए
میں صدقے ہوواں آج ویلے اکنا زر جابرا اس ویلے آدم مولا جدن مدینے ٹرے آئی مینوں اما ام البنین منع کیتا ہے آج اگر میں براز دیا میری ماں ناراض ہوتی ہے شبیر آدن میں تینوں کربلا تیری ماں ملے ناڑ ویکھنا میرے والے پاسے ہے اج تو انگلیاں بلند کیتیاں نے فرمایا عباس میری انگلیاں دے درمیان ویکھ جڑے ماتمی بیٹھے ہو جیل والے عباس آدھے نے میں دتا کی ہے مدینے دی نگری ہے میری ماں دی کمر جھکی ہوئی ہے رو رو کے تیاری ہے سج جابرا او اللہ زیدہ مہمان آئی شرما نہیں نا سال بعد دن آنے آتی آئی سج جابرا لاشاں دا مکا ہوئی ہے جڑے ویلے ماں دا حکم ملیا ہے ہن بعد دی آواز آئی ہے آئیو میرا امت دا مہمان میرا آئیو میرا پترا مویا میرا چدر ناوی دکاوا دبا گیا آئیو میرا غریب میرا جیوے جو میں پہ سن دی آئی ہے آبی عباس میں تیری کے لگ دیا عباس موقع میں حل پھر رہے ماتمیوں رو رو گیا دے آئیو میری شام دی کہتن دیر آئیو میری بازار آئی چرلن علی بیر ممبر دی قسم ہے ایک اللہ کر دیا رو پروان ہو گیا تے دسا شبیر دی کیڑی حالت ہے چوم ویر دی مسشا پیرے آکے مادام چوم ویر دی مسشا پیرے آکے تیری موت نے کمر نوا چھوڑی ہے چوم ویر دی مسشا پیرے آکے تیری موت نے کمر نوا چھوڑی میں دادا سونا بسدا میں دادا سونا بسدا میری رونق امت وجہ چھوڑی ہے شبیر دی کیڑی حالت ہے شاعر پیا ویر کو گل لا کے تریا کالی نشکے علم جا کے شاعر پیا ویر کو گل لا کے تریا کالی نشکے علم جا کے وطا جھن پاؤندا ہے مٹیاں تے وطا جھن پاؤندا ہے مٹیاں تے جیڑا مال آئی اور میں جیڑے میرے کہنے چکا دیا ہے میری زین رو رو کے آتی ہے میں کوئی نہیں سامنے آقا دے پرے دیا بھی مقام اور ہر کوئی خدا